مڑادار چاروکاں، چونکہ ما گپ و تران کنگا ایں مختلفیں مردماں گوں کہ آ زند جتائیں پڑاں گوں سیادی داراں، توکا انویسٹر ہم موجود ایں، ایگزیبیٹر، وزٹر، تو گوادر ءِ اہمیت ءِ حوالہ ءَ ایکسپو کہ استیں، چنچو اہمیت ءِ حامل ایں، تو مئے گپ و تران برجاہ ایں۔ میر اسلام اصغر صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں کہ آ ایگزیبیشن ءَ موجود ایں، یک وزٹر، آئی گیشیں گپ و تران۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام واجہ۔ واجہ تئی باز منتوار ایں، چونکہ گوادر ایکسپو 2018 کہ استیں بوگا ایں، تو ما گندیں کہ مختلفیں اسٹال جنگ بوتگاں، ایگزیبیٹر موجود ایں، تو گوادر ءِ ڈیولپمنٹ، ترقی، سی پیک، اے درستیں ہم گپ بوگا ایں۔ تو شما چے سرپد بے اے ایکسپو کہ استیں، اے چے وڑیں اہمیتی داری گوادر ءِ مہلوک ءِ واسطہ، گوادر ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ گوشگ تو ما اے لوٹاں کہ گوادر ءِ مستقبل ءِ توکا مزنیں اسکوپ ءِ، آیوکیں روچان توکا 10 سال گوشگ لوٹی یا 20 سال گوشگ لوٹی، 20 سال ءِ توکا انشاءاللہ گوادر وتی یک ہائٹس ءِ سرا رو۔ اور پدا ادا جو استیں مئے کرا گوادر ءَ انی تو پیسرے مقابلہ ءَ باز ترقی بیتا۔ انگا بھی امید کنگیں کہ گورنمنٹ ایشی سرا یعنی کہ فوکس کنتے، گوادر ءِ درائیں سی پیک اور دگہ دومی ایشوان سرا، آپ ءِ ایشو ایں، بجلی ءِ ایشو ایں اور دگہ بازیں دگہ ایشوز ہستاں، ایشان سرا فوکس کنتے اور جلدی مہلوک ءَ را کمے آ دنتے، ریلیکسیشن دنتے۔ اور الحمدللہ ما گندگیں ادا ماشاءاللہ گوادر ءِ ہسٹری توکا اے مزنیں یک ایونٹ ہستیں کہ مردم ادا اتکگاں، ڈنے ملکا چی بھی اتکگاں، اور لوکل مردم پاکستان ءَ چہ بھی اتکگاں، چپ چاگرد ءَ چہ۔ ما گندگ ءَ ایں دیما ایشی مستقبل باز یعنی کہ روشن ایں۔ و امید کنیں کہ انشاءاللہ مئے وتی ملک ءِ توکا وتی مئے جو انویسٹرز ہستاں، آ ایشی توکا باز پارٹیسپیٹ کناں اور دگہ وتی یعنی کہ وتی پروڈکٹس آناں اور وتی چیزاں، وتی انڈسٹریز آناں ادا شفٹ کناں۔ دگہ کاروبار مردمے واسطہ باز ذرائع در بکپی اور دگہ درائیں ملک ءِ مہلوک یعنی کہ پاکستان ءِ چاریں صوبہ نے مردم بیایاں ادا اور آباد بہ بیاں ادا، خوشحال بہ بیاں اور مئے ملک ترقی بہ کنتے۔ جی ہو جی۔ واجہ، انچو کہ امپورٹر یا ایکسپورٹر یا بزنس مین کہاں یا ما گندے کہ ایگزیبیٹر موجود ہیں، مختلفیں کمپنی کہ استیں موجود ہیں، تو مقامی مردم کہ استاں گوادر ءِ آنی چیزیں تحفظات ہیں، خدشات ہیں یا ماہیگیرانی حوالہ، تو شما چے سرپد بے کہ چے جابز اپرچونیٹیز یا دگہ اپرچونیٹیز مہلوک کے واسطہ پیدا با، ودے کہ ایکٹیویٹیز بھی، ڈیولپمنٹ بھی؟ واجہ، ایشی سرا ما اے گوشگ لوٹاں کہ ہما جو مردم تعلیم یافتہ ہیں، ہما جو تعلیم حاصل کنگ ہیں، جو طالب علم ہیں، آیانے واسطہ وہ مستقبل باز روشن ہے۔ پدا دومی جو ماہیگیر ہیں یا دومی ہما جو عمال ہیں، ایشانے واسطہ بھی باز مزنیں گورنمنٹ ءَ شریں پالیسی جوڑ کتا۔ اور دگہ گورنمنٹ لوٹگ ءَ ایں کہ ما وت جو استیں اے مردماں اکوموڈیٹ بکنیں اور دگہ کناں بھی صحیح انشاءاللہ۔ بہتری، ہما مردماں نہ ونتا آیانے واسطہ بھی بہتری، اگر کسے وانی اور کسے وانگ ءَ ایں باز شریں۔ ما تو لوٹیں کہ لوکل مردم، مکران ءِ لوکل مردم، بلوچستان ءِ لوکل مردم اے بیایاں دیما اور دگہ تعلیم حاصل بکناں اور وتی وتی جاگہ ءَ وتی وتی بہراں بگراں۔ دومی ہمے جو ماہیگیر آں، ایشانے واسطہ دیما آیوکیں روچاں باز شریں اسکوپے استے کہ نوکیں ٹیکنالوجی the introduce بھی، ہما جو ڈنے جو ٹیکنالوجی آں پاکستان ءَ شفٹ میں ادا کایاں، ادا اے وت یعنی کہ ہمے ٹیکنالوجی چہ فائدہ زیراں اور ایشانی واسطہ ایشانی لوگ ءِ، ایشانی خاندان ءِ یک مزنیں یعنی کہ کمکی بھی ایشانی واسطہ کہ پیسرا ہچ نیستا، انی الحمدللہ باز چیز استیں ادا گندگا۔ تو الحمدللہ ما ایشانا باز شر گندگے آں آیوکیں روچا۔ باز منتواریں میر اسلام اصغر صاحب، مڑادار چاروکاں میر اسلام اصغر صاحب گپ و تران کنگا، انچو کہ ما وتی مراگش ءَ گپ و تران کنگا، ایگزیبیٹر، انویسٹر یا مختلفیں ڈیولپر کہ استاں موجود ہیں، ہمانی حوالہ تو وتی مراگش ءَ دیمترا بریں۔ مڑادار چاروکاں انچو کہ گپ و تران برجاہ ایں، گوادر ءَ ڈیولپمنٹ کہ بوگا ایں، تو فرسٹ ٹائم دیستا ایگزیبیشن یا گوادر 2018 ایکسپو بوگا ایں، تو انٹرنیشنل ایکسپو ءِ مختلفیں کمپنیز کہ استاں یا انویسٹر کہ استاں وتی اسٹال جتگ آں۔ تو انچو کہ ما گندگا ایں کہ زالبولانی ہم ادا یک نمائندگی موجود انت۔ تو نعیمہ مزار صاحبہ مئے گوما ہمراہداری کنگا ایں، سوشل ویلفیئر ڈیولپمنٹ آفیسر ایں، جی ڈی اے گوادر پورٹ اتھارٹی، آئی گیشیں گپ و تران۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چونکہ اے فرسٹ ایکسپو ایں گوادر ءِ 2018 ءِ دو روزہ ءِ، تو بنیادی طور ءَ گوادر ءِ ڈیولپمنٹ، گوادر ءِ ترقی، سی پیک، تو شما چی سرپد بے کہ ایشی ءِ اہمیت چنچو مزنیں گوادر ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ، سی پیک ءِ حوالہ ءَ، اے ایکسپو 2018 ءِ؟ اچھا، گوادر ءِ ڈیولپمنٹ ءِ واسطہ اے وڑیں ایکسپوژرز اور اے ضروری آں۔ اور انو کہ ما وتی بھیڑ ءَ گندگا ایں، انو سوبگینے مئے اسٹال لگتا بوتا، مطلب چونکہ پرائم منسٹر جندے آمد بوتا اور ایشی وجہ چی سیکیورٹی بھی سک ٹائٹ بوتا ادا۔ مطلب سیکیورٹی ہمینچو ٹائٹ بوتا ادا چی مردمانی انٹرنس آیگ سک گران بوتا۔ سجیں وزٹرز ڈنا بوتگاں، بلے انو کہ آئی ءِ روگا چہ پد نوں وزٹرزانی آمد انچو زیادہ ایں کہ ما آہانا ایکسپلین کنگا چی بھی ما رست کنگا نہ۔ ما سے مردمیں مئے اسٹول ءِ سرا باری باری سرا بھی آ مردمانا ما مطمئن کت کنگا نہ کہ وار نہ بوگا، ما کیرے کئی سوالانی جوابا بدیاں۔ اے یک گوادر شہر ءِ واسطہ یک سکیں پازیٹیو اسٹیپے اور مطلب منی، جہاں تک کہ منی خیال ایں، من گوشیں اے چیز کہ انو مئے مرچی روچ ءَ مئے سی ایم ءَ بھی ہمے چیز ءَ را ہائی لائٹ کتا کہ گوادر ءِ توکا ترقی انچو ایزی نہیں کہ بیسک چیز آپ ایں، آپ ءَ چہ ما محروم آں۔ اور سی پیک ءِ جند یک سکیں بلائیں چیزے، گونڈیں گپے نہیں کہ مردم گوشی من دمانا اے حالت ءِ توکا ڈیولپ کنیں گوادر ءَ، گوادر ءِ ڈیولپمنٹ چو پاسیبل بھی نہیں۔ اور اگر ایشی پاسیبلٹی ہمے وڑ بھی کہ اے پیمیں ایکسپوژرز کایاں، مردمانا ہمے موقع رسی کہ آ بیاہاں سرپد بباں کہ سی پیک ءِ جند چی یے اور ایشی ءِ توکا مارا چی فائدہ بوت کاں اور اے ڈنی مردم کہ آہگاہاں ایشانی انویسٹرزانی بھی ہما یک طرفہ، یک نیمگے کہ ایشانا بھی موقع ملگا ایں کہ واقعی گوادر ءِ توکا چیزے بوگا ایں اور فی الحال گوادر ءِ حالت بھی چون ایں اور اے چون پاسیبل ایں کہ اے کنسٹرکٹیو پارٹ ءَ ما چے وڑا شت کنیں اور اے ہما ٹائم ءَ پاسیبل ایں کہ ما ہم انیشیل ایشی ءِ پرابلمزاں گوادر سٹی ءِ گاں جلد از جلد دور کنگ ءِ کوشش بکنیں۔ میڈم، انچو کہ ما گندگ ءَ جی ڈی اے شما ادا اسٹال جتا، شما چے پرووائیڈ کنے وزٹراں یا ایگزیبیٹراں؟ چے بنیادی مقصد ایں جی ڈی اے اسٹال جنگ؟ جی ڈی اے ویسے کہ گوادر ڈیولپمنٹ اتھارٹی ویسے بھی گوادر سٹی ءِ سجیں ڈیولپمنٹ اور آئی ءِ کنسٹرکشن پارٹ ءَ، آئی ءِ انفراسٹرکچر ءِ پورے ڈیولپ کنگ ءِ ذمہ دار وہ جی ڈی اے ایں۔ بلے ما ہمیشہ وتی انویسٹرزاں ہمے چیز گوشگ لوٹگ ایں کہ ما اے کار کتگاں اور انگا مئے کرا اے کار بوگا ہاں، لہتیں انچیناں کہ بوتگاں آلریڈی ڈناں اور کنسٹرکشن ءِ نیمگا چی اور لہتیں انڈر کنسٹرکشن آں اور لہتیں اپرچونیٹیز آں استاں مئے واسطہ کہ آؤکیں مردمانی واسطہ کہ شما ادا انویسٹ کنے، اپرچونیٹیز شما واسطہ ڈیولپ باں اور بیائے انویسٹ بکنے۔ چہ کہ ما وت سرپدیں کہ دبئی یک انچیں بیکورڈیں جاگہے بوتا اور چونیا ڈیولپ بو کہ یکدم 15 ایئرز ءِ توکا آئی پورا نقشہ ہی بدلتا۔ اور اے ہما وجہ چی پاسیبل بوتا کہ وہدے کہ پرائیویٹ انویسٹرزاں اتکا اودا ڈیولپمنٹ شروع کتا۔ نوں مئے مقصد ایز اے جی ڈی اے ہمیشیں کہ ما انویسٹرزانا اے چیزاں انفارم کنیں کہ اے پاسیبلٹیز، اے اپرچونیٹیز شمئے واسطہ استاں ادا۔ انچو کہ انویسٹرانی گپا یا ڈنا چہ کاں ادا مردمانا اپرچونیٹیز دیاں، تو مقامی مردم کہ استاں، آنی تحفظات یا ریزرویشن ہمیشی کہ مارا نظرانداز کنگ بوتا۔ تو مقامی مردمانا چہ وڑا اہمیت دات کناں ہمے انویسٹر، ایکسپورٹر؟ بچہ انویسٹرز کہ کاہاں یقیناً اودا پدا جاب اور اپرچونیٹیز اور اسکل اپرچونیٹیز گیشتر باں کہ مردمانا ہما چیزے کہ ضرورت بھی ہما نیمگا اے مئے ہیومن ریسورس وہ ظاہر ایں گوادر سٹی ایں، ہمے ہیومن ریسورس آنی واسطہ آہانا زورنت گوں رونت گوں۔ انو دو سے مردم اتکگاں ادا گوشگاں کہ ما انچیں فرم چے کنیں کہ ادا ہمے مردمانا، لوکل مردمانا ما زوریں کہ یک مئے فرم ءِ جند ءَ دیما بہ براں۔ گڑا اے بھی یک مطلب پازیٹیویں چیزے کہ ہمے مئے لوکل مردماں ہمے کہ کارانی توکا وت کہ شروع ءَ ٹرین باں، پدا آخرکار چیزاں بھی وت زوراں۔ اور ایشی واسطہ جب تک اے پیمیں اپرچونیٹی نہ بی یا نہ باں۔ باز باز منت واریں نعیمہ مزار صاحبہ۔ مطلب چاروکاں ما گپ ءُ تران کنگ ءَ اتیں، انچو کہ جی ڈی اے اسٹال ءِ ساتھ تو توکا نعیمہ مزار کہ سوشل سیکٹر ءِ، سوشل ڈیولپمنٹ سیکٹر ءِ آفیسر ءِ جی ڈی اے توکا، تو اے گوشگ ہمیش انت کہ گوادر ءِ بنیادی مسئلہ کہ استیں آپیگ انت تو حل کنگ بی، ادا انویسٹر کہاں مقامی مردم مزنیں پیمانہ ءَ فائدہ رسی۔ مڑادار چاروکاں چونکہ ما گپ ءُ تران کنگا ایں گوادر ایکسپو 2018 ءِ حوالہ، اے انٹرنیشنل ایکسپو کہ ایشی توکا انویسٹر یا ایگزیبیٹر یا وزٹر کہ استیں موجود ایں۔ تو گوادر ءِ حوالہ، گوادر ءِ اہمیت ءِ حوالہ تو ایشی ءِ باز اہمیت گوشگ بوگا ایں۔ تو واجہ اشرف اقبال صاحب مئے گوں مڑاداری کنگا ایں، آئی ہم گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام واجہ، چی حال ہے؟ اللہ احسان واجہ، باز منتوار تو مئے مراگش ءَ ساڑی۔ تو بنیادی طور انچو کہ گوادر ایکسپو کہ ہستیں، شے اہمیت باز گوشگ بوگا ایں۔ تو شما چی سرپد بے، یک نیمے گوادر ڈیولپمنٹ، سی پیک، تو اے درستیں ما اسپیکٹاں چاریں، تو ایکسپو کہ ہستیں، اشانی واسطہ چی اہمیتی داری؟ واجہ، سجن چہ پیشتر شمئے منتواراں کہ شمئے سوال جست کتی، لیکن حقیقت ایشی کہ مارا اگر لیڈرشپ نہ بی نا، مئے درستی چیز کلیپس بیں۔ اور مئے لیڈرشپ باز غلطیں مردمانی دست ایں۔ اور مارا افسوس بی کہ باز مردماں، مئے پس پیرکاں، مئے براس اور مئے مخلوق ءَ باز کتا۔ ہر کسی نام ءَ شما زانے ءَ شما دیستا، میر غوث بخش بزنجو بہ بی یا نواب اکبر خان بگٹی بہ بی، عطا اللہ مینگل بہ بی، ایشانا یک ترقی خلاف کس نیست ایں۔ لیکن لیڈرشپ منی مئے بالکل کلیپس ایں، بالکل نیست ایں۔ اور ہمیں لیڈرشپ نہ بیگ ءِ وجہ چی گڑا گوادر تو شما بسمجھی یکی مارا ترسے، ورنہ ادروائز گوادر جو ہستے یا بالکل وتی صحیح پچ ءِ سریں۔ اور انی مرچی بھی یک ما یک ایگزیبیٹر ایں، ما سجینا اے کار کتا اور شروع کتا، مئے پس پیرکی کار ایں کہ مئے ہما اے ملک مئیگ ایں، لیکن ایشی باوجود مرچی ہمکئی ایگزیبیشن تا تکلیف بو، ما آئی ءَ دیستیں، ما وش نہ بوتاں۔ حالانکہ اے باز زبردست کارے، اے ایکسپو بیگ ایں، اے لوکل مردمانی واسطہ بہ بی، لوکل مردمانی واسطہ ایک ایشانی کسی دل نہ سوچگ ایں، ٹھیک ہے؟ ادا ہر کس وی آئی پی آنی گاڑی آئے گیا، روگ گیا، تو ادا چی مارا دلی صدمہ بیگ ایں کہ بابا اے گوادر مردمانی واسطہ کار کتا، گوادری مردم بیایاں، نی باندا کئے کہتی؟ مرچی وزیر اعظم اتک شو، اور باندا شاید کسے کئے یا نئیت، گڑا کئی واسطہ ما ایکسپو کتا؟ بیسکلی اگر ما اے ہمیں اسٹال لگتگاں، ہمیں ما بتریں، انی بھی شما حالا بچاری، یکدم مئے جو ہستیں ایگزیبیشن بالکل خالی ایں۔ بالکل سر، تئی گپ صحیح ایں، چونکہ تو اے گوشگ لوٹے کہ مقامی مردم کہ ہستاں تاکہ ادا ایگزیبیشن آرگ بباں، چونکہ آ سرپد نہ کہ ایگزیبیشن چی ہے، ایکسپو چی ہے، چونکہ کراچی ءَ لاہور ءَ بھی تو مردم مزنیں پیمانہ ءَ پتراں۔ تو سیکورٹی ءِ وجہ چی یا بد انتظامی ءِ وجہ چی شما ہمے گوشگا ئے کہ اے وڑیں چیز مہ باں یا پولیٹیکلی چیز کہ استیں ہینڈل کنگ بنت تاکہ مردم گیش پروموٹ بہ باں؟ واجہ ادا منا بگوشے کجا بلوچ درستیں اکثریت بلوچ زاناں دہشت گردیں یا آ جو استیں سیکورٹی وتی دستا لوٹی، ما و دیستا کہ بلوچ یک باز امن پسند قوم ایں۔ بلوچانا ما گوشاں کہ انی ما دیستا ما تکلیف چست کنگیاں، مردمان وتی کاروبار مرچی بند کتا، مردمان وتی روڈ وتی بند کتا، مردم جنجالاں۔ نی ہمکا اے گاڑیانی روگ آیگ بیگیں، ہمکا جو وی آئی پیز ادا اتکگاں، تو مئے سجیں جو سے سسٹم ہی کلیپس بوتا۔ باز شریں چوشینے مردم بزوری، مردم گوادر عوام بزوری، بلوچستان عوام بزوری، مکران عوام بزوری، آئی مارا ہچ گڑا گلہ نہ شکوہ نہ بی۔ اگر اے دگرانی واسطہ ما مرچی وت منی ذات ءَ فیل کتا کہ مقامی مردمانی واسطہ نہیں۔ اور اگر اے اگر مقامی مردمانی واسطہ بی تو منی دل وش بی۔ ویسے ایگزیبیشن ماشاءاللہ ہمکا شر ایں، انچی ہمیں ایگزیبیشن کراچی ہم بوتا، دبئی ہم ما دیستا، ما جاپان اور ملائیشیا ہم دیستا، ما تائیوان ہم شتگیں، ہمیں پہ ایگزیبیشن بوتگاں، ایشی تو ہچ کمی نیست۔ لیکن انی مئے جو مارا اے ملک کے مردمانی واسطہ حاصل خان بزنجو بہ بی، عطا اللہ مینگل بہ بی یا دگہ کسی بہ بی، آ چے کنگ ءَ مرچی مئے واسطہ؟ آ خالی آیانی، ما آیانی سے سرپد نہ آں۔ ما وتی ہمے اے لیڈرشپ ءَ چہ بھی ما مطمئن نہ ایں۔ اور نی اگر کنگی ایں، شما بیائے، شما بچاری بابا، اے کرے بلائیں بارے بیگیں، چہ کئے زیری؟ ایشی ءَ چہ خوشحالی ہستیں، خوشحالی ضرور کئیت، پہ کئی واسطہ کئے؟ تو انی ما مرچی گلگدار آں کہ کری بلائیں بیگیں۔ بہرحال ایگزیبیشن تو بیسٹ ایں، لیکن منی ذات اے ایگزیبیشن ءَ چہ آپ ءَ من مطمئن نہ کہ جو بیگ لوٹی۔ بالکل سر، انچو کہ پی ایم صاحب ءَ یا سی ایم صاحب ءَ پروٹوکول دیگ بی یا دگہ اعلی حکام کہ استاں، سجی پروٹوکول ہمانی سرا دیگ بی، بل دومی نیمگا عام مردم کہ استاں تنگ کنگ باں، انچو کہ تو ہمے خدشات ءِ اظہار کنگ ءَ۔ تو بیسیکلی ایشی حل چی ایں تاکہ نیکسٹ ٹائم ءَ اے وڑیں معاملات پیدا باں یا ایکسپو بی آئی توکا مقامی مردم مزنیں پیمانے ءَ بار بزوراں و کامیاب بی؟ چے کنگ لوٹی خاص طور پر انتظامیہ یا حکومت ءَ؟ وجہ ادا یک ویژن بیگ لوٹی، یک سوچ بیگ لوٹی۔ ما گوشاں، دوستین جمالدینی ءَ باز زبردست کار کتا۔ آئی ٹیم ءَ شپ روچ ءَ کار کتا، لیکن آئی باوجود بھی آ رزلٹ در نیتکا۔ انچو لگتا ایگزیبیشن لگتا، اسٹال لگتگاں، قالین بچتا، اسٹیکرز لگتگاں، درستی چیز بوتا، لیکن آئی بیسک چیز چی ہے کہ عوام بہ بزیری، عوام بہ بار بزیری، آ ما نگندگے دا۔ آ نگندگے وجہ ہمیشی کہ آ ما ویژن ما نیارتا۔ ایشی کہ گوادر، من چو پیشتر گو کہ گوادر عوام یا مکران عوام امن پسند، بلوچ ویسے ہی امن پسند قوم ہے، لیکن آئی نی ما گوشگے کہ یک حساب یا تنگ کنگ بی بی، آئی وتی جاگہ وتی گسا تہا اوشی برو بزوریت۔ ما چے کنیں؟ مسئلہ ہمیش ایں کہ ادا ہمے مردمانا پیشترا، بالکل بلوچانا پیشترا نمبرا بکنیں۔ بلی مئے سواسیں، مارا شلوار قمیض گوریں، مئے ادا خاک چلگیں، مئے گد میلیں، لیکن ما ادے عوام ایں۔ ما آئی ءَ پروٹیکٹ بکنیں، ما اے نہ کہ بابا اے رنگینی ءَ ما پیش دارینگیں کہ بابا گوادر آباد بوتا یا گوادر باز شر ایں، ما چے کنیں چوشی شری ءَ؟ بیگ ہما لوٹی کہ عوام ءِ کار بیگ لوٹی۔ عوام اگر مطمئن بو، مئے دل ءَ خوش بو۔ مئے پس پیرکا و ہمے عوام ءِ واسطہ کتا، ہمے خاک ءِ واسطہ کتا۔ نی انی مرچی یکی یکی پجارو حاصل خان وزیری ببنی، حاصل آپ ءِ مسئلہ ءِ سرا گپ بجاں، اے تو ویژن ہی نہیں۔ نا ما دگہ چیزانی توکا گندگیں۔ حاصل خان ءَ وتی پارٹی ءَ چی زیادہ مسلم لیگ ءِ چمچہ گیری کتا۔ نواز شریف ءِ جو، نواز شریف ءِ پوسٹر لگتگ ایں دا۔ اے چی ءَ ما گندگیں؟ ما گندگیں کہ یک مردے عدلیہ آئی ءَ نااہل قرار دئیگ ءِ باوجود بھی آئی ءِ تصویر لگتگ ایں، تو ما چے کنیں؟ تو بابا نی آئی ءَ سپورٹ کنگے، آئی ءَ کنگے، گڑا باندا درستیں کرپشن شروع بی، انگا زیادہ کرپشن بی۔ مئے ملک ءَ ما دیستا وزیر اعلیٰ کئیں؟ وزیر اعلیٰ مشتاق رئیسانی بوتا، وزیر اعلیٰ ایوب قریشی بوتا۔ باقی نا ما گندگے کہ نی چی ایں، درو خاموشی بوتگاں۔ تو پولیٹیکل مس مینجمنٹ بھی است۔ واجہ ویژن نیستیں۔ مئے ہمے میر غوث بخش بزنجو ویژن بوتا۔ آ نیستیں، آئی نہ بچانی تہا ہستیں، نہ آئی پارٹی تہا ہستیں۔ اے عوام ءِ سر گپا کناں، عوام ءَ بڈگیں اور عوام ءَ بس ہمے کنگے، مرچی ہما غریب بوتا، مرچی آئی ءِ لینڈ کروزر ءِ تہا نشتا، عیش کنگے۔ باز باز منت واریں واجہ اشرف اقبال صاحب۔ مڑاہدار چاروکاں، واجہ اشرف اقبال صاحب گپ ءُ تران کنگا، انچو کہ آئی گوشگ ہمیش کہ دا ویژن نے یا پولیٹیکل سوچ نہ بوگ ءِ سبب ءَ اے وڑیں معاملات دیما کائیں، تو آئی گوشگ کہ ویژن بہ بی، انچیں لیڈرشپ بہ بی، چرشی ءَ چہ مسئلہ حل بہ باں۔ مڑاہدار چاروکاں، چونکہ ادا ساڑی مردم کہ استاں، ہمے گوں آہاں ہمے گپ ءُ تران بوگا ایں، چونکہ ادا انویسٹر یا ایگزیبیٹر، وزٹر کہ استیں ساڑی آں، چونکہ ما آہاں گوں ہمے گپ ءُ تران برجاہ ایں۔ آ ایشی ءَ یک مزنیں بریک تھرو سرپد بوگا آں، گوادر ءِ ترقی ءِ حوالہ، گوادر ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ یا گوادر ءِ بزنس ءِ حوالہ، چونکہ بزنس مین کہ استاں یا انویسٹر کہ استاں، آ گوں مئے گپ ءُ تران برجاہ ایں، بلے چونکہ اے وھدا مروچی مئے مراگش ءِ وھد ءُ پاس ہلاس بوتا ءُ دیمے مراگش ءَ ما وتی گپ ءُ تران ءَ برجاہ کنیں ءُ مختلفیں مردم کہ استاں آئی بابت ءَ ہم گپ ءُ تران بی۔